مرچ تاں کھاوݨی پئے ڳئی، کھاسیں؟ جی ہاں۔ سوچ گھن۔ سوچی کھڑاں۔ شملہ مرچ ہوسی آ۔ کھاساں۔ خوبصورت پرسنالٹی، جیڑھے بندے کوں چھل مچھ سٹیندی ہے۔ بندے کوں جانور بݨا چھوڑیندی ہے۔ ضرور ونڄݨے، ݙیکھݨے، آخری ویڈیو لڳسی، ݙسݨے کیویں لڳی ہے، صحیح ہے، اینجھا ٻیا بݨاؤں نہ بݨاؤں، لازماً ݙسیسو۔ ماریا، ویڈیو کیسے لگے آپ کو؟ بہت بیڈ۔ گانا۔ ہاں، اے۔ کیا ہے؟ اچھا، سر، ساکوں ٹائم ݙیکھو۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو، ٹھاک ہو؟ صندوق ہو، بندوق ہو، میں محمد یعقوب، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیہاتی نظارے۔ اڄ دی ویڈیو والا تے کرم والا شروع کرینے، اساں ہک ایسی پرسنالٹی، ایسی شخصیت کول موجود ہیں، جنہاں کوں تقریباً ݙینہوار اچ تقریباً 30 کولوں 40 بندہ ملݨ آندے۔ کوئی یعنی آؤٹ کنٹری چوں ہوندن، ہک یعنی اپݨا کوئی آندے ڈی جی خان چوں، تے کوئی آندے پنڈی چوں، کوئی اسلام آباد چوں، کوئی مری چوں، کوئی کشمیر چوں، یعنی دور دور سٹی چوں آندن اونکوں ملݨ۔ تے اساں اوندے فین ہیں، انہاں ویڈیو ݙیہدے ہیں۔ تے بس اساں اے سوچ کے ویڈیو ݙیہدے ہیں، اساں یعنی اڄ اوندے کولوں آئے کھڑے ہیں، تے اساں اے سوچ کے آئے کھڑے ہیں کہ او بندے کوں اتنا یعنی لوگ ملݨ آندن۔ السلام علیکم نانا جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایسی کیا وجہ ہے کہ او اتنا لوگ کیوں ملݨ آندن؟ تے ایسی کوئی خاص وجہ ہوسی؟ تے پچھلی ویڈیو سی نا بڑیاں انگلش انٹرویو ݙتا نے۔ السلام علیکم صاحب جی، ساݙے ساجد لائف۔ اساں انہاں کوں ملݨ آئے ہیں تے اساں انہاں دے ٻہوں وݙے فین ہیں۔ تے تقریباً کیا تھی ڳئے؟ میرے منو پتہ کیا تھی ڳئے؟ ہیلو، کیمرہ ݙیکھ کے چتا تھی ویندے۔ اچھا، انہاں کولوں ٹائم گھندے ہیں، ٻہوں وݙی خوبصورت پرسنالٹی، ساݙے نال سردار the personality ساݙے نال موجود ہیں، سائیں ساجد لائف۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹائم ݙیسو ساکوں؟ ٹائم ہے تاں کائنا۔ اچھا۔ ہݨ اساں ݙیکھ اتنا تھوڑا پندھ کر کے آئے، تھوڑی وساخ تے آئے کھڑے ہیں۔ ہݨ حق دا بݨدے ساکوں ٹائم ݙیوو۔ ایݙے کاری نوں میں کوڑا ݙیندا پیا۔ ہݨ ٹھیک لڳدا پیا ویور؟ ہݨ میں یار اصل توں سجھ آ ویندے میݙی اکھیں دے لینز دے سامݨے۔ اچھا سر، ساکوں ٹائم ݙیسو۔ گدی۔ چھوہر دا ڈائیو ڈائیو پاسے ہی۔ ایکوں تاں سدھا کر لا بندہ ڈائیو کوں۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ اے سائیں۔ ٹھیک۔ جے ساجد لائف تاں ویسے میں کیمرہ مین ہی، ایڈیٹر ہی ہے۔ سائیکل کچھ ہی کرنا ہے۔ اڄ اتوار ہے۔ اچھا۔ پٹرول نہ ختم تھی ہوسی نا۔ ایکوں چارج کرݨ دے تک پٹرول دا پتہ ہی ملدا نہیں۔ بیٹری چلدے تیرا سائیکل؟ ہاں۔ چوکھا کلومیٹر سفر کر ویندے؟ 77 کلومیٹر۔ اچھا، 77۔ اے موٹر سائیکل، اے بݨایا کیں وی؟ اے قائد اعظم بݨا ݙتا ہے۔ قائد اعظم بݨا ݙتا ہے؟ جی ہاں۔ اچھا، صحیح ہے۔ کتنے دا؟ 300۔ 300 روپے دا؟ کݙاں تیکوں پتہ تاں ہے، ہر چیز سستی ہے۔ ہاں، اے۔ کیا ہے؟ باقی قائد اعظم بݨا ݙتا ہے؟ ہاں۔ آیا؟ توں چڑھیا ودا رہنے؟ ہاں، نہیں چڑھیا ودا۔ چبا تھیا دے۔ نہیں چڑھانے دا؟ چبا تھیا دے۔ اچھا۔ اے تیرا بھرا ہے وݙا؟ ہاں۔ چبل تھیا ودے؟ ہاں۔ اچھا، صحیح ہے۔ خوبصورت پرسنالٹی، جیڑھے بندے کوں چھل مچھ سٹیندی ہے۔ بندے کوں جانور بݨا چھوڑیندی ہے۔ مرے بندے کوں تاں بندہ بݨیندے، او بندہ تھوڑا سا آؤٹ پوٹ تھیا ودا، او بندہ بݨیندے، اے بندے کوں جانور بݨا ݙیندے۔ کھت مت کر کے، گنج منج کر کے، او کیا کر کے، اے اپݨا چھل مل کے، پتہ نہیں کیا ہوندا کجھ کر سکدے، ستیاناس کر سکدے۔ اے نہیں کو بندہ آکھے نا، اے تھوڑے جیہاں زاہد بھائی، اے تھوڑے جیہاں اینوں کن کولوں وال کپ گھنو، ایں پر وی۔ تے اے کتی کولوں تھوڑے تھوڑے وال کپ گھنو۔ بس، ایویں ہک منٹ اچ نہ، ایݙوں اے توڑیں وال کائنی ہوندے، اے پچھوں اے توڑیں جے کہ گنج صفا ہوندے، تے پتہ نہیں لڳدا بندہ کیا کرے، ہݨ ایکوں کٹے، مارے، کیا کرے۔ مارے کوئی تمیز، اے ہݨ ایݙے وے، ایکوں تے کیا آکھے، کلمہ پڑھا۔ ہیں؟ توں مر ڳئے۔ توں مر ڳئے۔ نہ، اے تیرے ابو تیکوں نصیحت کیتی ہئی، تے ایویں حجام بݨاوݨی ہے۔ ویسے توں آہدے کہ چلو ݙو چار ہفتے جان چھٹ ویندی، ایسی کیا وجہ ہے؟ اے پیر چھتا کیتے رہندن ساکوں ہر ہفتے۔ مین ڳالھ اے ہے۔ توں آہدے ٻال ہک نکی بس گنج منج کر کے لڳا ونڄاں۔ جے اساں دا ݙو چار مہینے جان چھٹ ونڄے، تساں چھڑیندے نہیں وے۔ تیݙی خیر کائنی، ݙو ترے مہینے زیادہ بڑی ہوئی۔ حاجیا۔ او ٹرتے توں۔ حال حاجی؟ ٹھیک۔ اچھا، قائد اعظم توں گھن ݙتا، 300 روپے دا؟ جی ہاں۔ اچھا۔ بݨا ݙتا ہے۔ اچھا، بݨا ݙتا سی۔ کباڑ چ بول۔ خدا دا واسطے مسا میرے کوں لئی وے جوائن کر گھنو۔ واہ، توں ولاگ کݙاں چڑھیسیں؟ اڄ۔ اڄ تے میں لائیو ہݨ بند کریندا پیاں۔ او ݙے ٻیا ہک بندہ لکھی پیا، السلام علیکم۔ اے سئیں ساݙا فین آ ڳئے۔ تے جیڑھا ساݙا ویڈیو ݙیہدے، ایہو ہک ساݙا فین ہے۔ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پٹرول کائے نہیں؟ کیویں چلدا ودے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، توں فین ہے نا؟ یا، یا، فین۔ السلام علیکم نانا جی، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، کݙے ویندے پئے؟ نال سردار دے؟ جی ہاں، تیل کائے نہیں، تیل پاوݨ۔ کھڑ میں ݙیہداں چا۔ مستری ہݨ بجلی والا موٹر سائیکل گھن۔ ہاں۔ گھندا، گھندا۔ آئے ودن۔ یا سائیکل ہی گھن چا۔ سائیکل۔ ہوویں، ہوویں، پھجے پھجے نال ادار مل ڳئی۔ کیویں؟ میں کتا ݙے مرے۔ یا میکوں ݙے یار، ساکوں تاں ݙے۔ گانا بند کر، میں کاپی رائٹ لڳ ویسی۔ نہیں لڳدی۔ اوئے! اے جیڑھا پروں بندہ کھڑے، اے دبئی چوں ساجل کوں ملݨ آیا، دبئی چوں۔ سامݨے اٹھ کھڑے۔ ݙے منہ کیا ہی وی۔ خیر ہے، اڄ طاہر بھائی سائیکل تے کیویں سفر کریندے پئے؟ واک کریندے۔ واک کریندے پئے وے یا بس جڳدا ٻدھے سائیکل تے رہندے پئے؟ ویچݨ تاں نہیں ویندا پیا۔ ول تھیا کھڑے ایویں، تساں سمجھو جیویں۔ ون ٹو وی ساݙا آ ڳئے، ساجل لائیو تے ساݙا کزن محمد طاہر ڈرائیوری کریندے پئن۔ تے اساں ساجل لائیو کول پچھوں کیا پلان ہے اڄ دا؟ ساجل لائیو، کیا پلان ہے اڄ دا؟ پلان اڄ ساݙا ٻہوں وݙا ہے۔ اڄ اساں ہک بݨاوݨی ہے گیم والی فنی انٹرٹین ویڈیو۔ صحیح ہے۔ اوندے کیتے ڄلدے پئے سامان گھنݨ۔ او ڈرائیور ساݙا، او بندہ ہے پھوتی قسم دا، کنگھی ݙیوݨ لنگھ۔ کنگھی ݙیوݨ لنگھ، ݙیکھو۔ اتھاں گیم بݨیسوں، اوندے اتے بڑی وی آئی پی گیم پلاننگ سوچی کھڑے ہیں۔ صحیح۔ جیندے اچ یعقوب بھٹہ صاحب وی ہوسی پیا۔ اے چنو مینو سارے۔ سامان شمان گھندے ہیں ساجل لائیو دے چینل تے، ساجل لائیو چینل تے اے ویڈیو لازمی ݙیکھسو۔ تے بعد کمپٹیشن ویڈیو ہوسی۔ تے اے انہاں دا یعنی ہک فرسٹ ویو ہے۔ پہلے ہک ویڈیو بݨائی ہن، لیکن اے جیڑھی ویڈیو ہے، اے یعنی کمپٹیشن ویڈیو بݨݨ والی ہے۔ اے کلین اپ کریندا پئے، ایں جاہ تے ویڈیو بݨسی۔ اتھاں اتھائیں ویڈیو بݨیسوں، اتھائیں۔ ٹیبل لڳسی، کرسیاں لڳسن، تے اتھائیں ویڈیو بݨسی، تے کمپٹیشن ہوسی۔ اے چھوٹے چھوٹے ٻچے کھڑن دا ہے، ایݙو سئیں ایندا، اپݨا ساجل لائیو دا، اپݨا ایہو کھڑے تھیا۔ او کیا ہوندے، اونر کھڑے، ایڈیٹر کھڑے، کیمرہ مین کھڑے۔ تے اوندے بعد اسیں ہݨ ڄلدے پئے سناویں شہر، تے اتھاں جیڑھا جیڑھا ساجل لائیو سامان گھنسی، تے جیڑھا جیڑھا یعنی گیم ہے ضرورت تھیسی، جیڑھے جیڑھے سٹی دے، جیڑھے جیڑھے دکان تے ویسوں، جیڑھا جیڑھا سامان گھنسوں، انشاءاللہ او میݙے چینل تے ݙیکھسو۔ تے گیمنگ جیڑھی ویڈیو ہے، او تساں ساجل لائیو چینل ݙیکھسو۔ اڄ ڄلدے پئے کڑاکے دار، مزیدار وی آئی پی ویڈیو تھیوݨ والی ہے۔ میں آیا ودا ہمی، یعنی میکوں سپیشل انوائٹ کیتے ساجد، آکھے تھی کہ اپݨا ویڈیو دی زینت بݨو۔ تے میکوں سپیشل انوائٹ کیتے تھے، آکھے تھی میں ویڈیو بݨیندا پیاں، چلو توں ولاگ شوٹ کر گھن، چلو میں آکھیا ٹھیک ہے، آ ڳئے ہیں۔ تے ہݨ بس اڄ تے جیڑھا ڈے، اڄ دا سپیشل نوار ہے، او تے ساجل لائیو تے ناں کڈھ ݙیے۔ ہوئے۔ ساجل لائیو تے ضرور ونڄݨے، ݙیکھݨے، آخری ویڈیو لڳسی، ݙسݨے کیویں لڳی ہے، صحیح ہے، اینجھا ٻیا بݨاؤں نہ بݨاؤں، لازماً ݙسیسو۔ تے ہݨ ڄلے پئے سناویں سٹی۔ تے شہر ٹھا کر کے۔ سناویں سٹی تے اتھائیں ونڄ کے۔ مزے والی ڳالھ اساں۔ ہاں۔ ایں سائیڈ کولوں جیڑھی پل ہے، اتھاں پل تے گݙی پھتھی پئی ہے۔ اچھا۔ ریت آلو ڈمپر ویندا پیا، تݨی تھیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اچھا۔ ہݨ اساں ڄلے پئے مارکا، ایݙو ڄلوں۔ جتھاں ڈمپر پھسیا پیا، اتھاں ڄلوں، ویو ݙکھیسوں۔ ویو ݙکھیسوں، لیکن موٹر سائیکل کوں ذلیل تھی کے ونڄݨا پوسی، رستہ کائنی۔ کیڑھی جگہ پھسیا پیا؟ اے جیڑھی کچی پل ہے۔ ہاں، ٹھیک، ٹھیک، اتھاں۔ ہاں۔ اوئے ٹپا گھنسوں۔ اوکے کر، ترائے بندے چا کے کسی تے اتوں ولا سٹیسوں۔ میں تاں مونڈھے تے پورا۔ ہاں، اے۔ بعد ہݨ ڄلے پئے اتھائیں۔ ڈمپر ہی ݙکھیسوں۔ اچھا، اے ہݨ صفائی شفائی کرنی تھی۔ صفائی۔ حوالہ کریسوں۔ چاچو، جھاڑو کھاوا۔ ہاں، ٹھیک ہے نا توں؟ ہاں، ٻوہارا چاہیے، تھوڑا جیہا گاما نورا کر سٹوں۔ تے مارکا ماشاءاللہ ویڈیو کمال وا، کڑاکے دار بݨݨ والی ہے۔ ہݨ ڄلے پئے سناویں شہر، اتھاں جیڑھا جیڑھا سامان گھنسوں، جیندے کولوں جیڑھی دکان تے ویسوں تہاکوں مکمل ویو ݙکھیسوں۔ باقی ملدے ہیں سناویں۔ گیم ہی تاں گھندے؟ ہاں۔ توں گیم ہی تاں گھندے؟